اے سنگت کمنٹ دے وچ لازمی چیز ݙسیسو، اے کیڑھی چیز ہے؟ جیڑھے دوست کوں پتہ ہے، کمنٹ دے وچ جیڑھا بندہ ݙسیسی، 1000 روپیہ ساݙی طرفوں انعام ݙتا ویسی۔ سنگت کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ جیلے اساں ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تے اساں اڄ جیڑھا نواں ولاگ بݨاندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے پئے ہیں دیہاتی حساب۔ تے ٻاہر ڳہیندی پئی اپݨی، کوئی کݨک وغیرہ گݙی ہوئی ہئی، تے اوندا تہاکوں شغل تماشا ݙکھیسوں۔ امید کرنا تہاکوں پسند آسی۔ میݙے پچھلے پاسوں تہاکوں دھوڑ وغیرہ نظر آندی پئی ہوسی، ٻاہر ڳہاندی پئی ہے۔ ماشاءاللہ کݨکاں کوں ہتھ لڳ ڳئے۔ تے داݨے واسطے جیڑھے بندے ٻہوں تنگ ہن پئے۔ تے اللہ دا لکھ احسان ہے، ݙینہہ ہووݨ دی وجہ کنے کݨکاں وغیرہ تے کافی اثر وغیرہ پیا ہا بارشیں دی وجہ کنے۔ تے ماشاءاللہ پچھلے پاسوں تہاکوں دھوڑ وغیرہ نظر آندی پئی ہوسی، ٻاہر ڳہاندی پئی ہے۔ ماشاءاللہ کݨکاں کوں ہتھ لڳ ڳئے۔ تے داݨے واسطے جیڑھے بندے ٻہوں تنگ ہن پئے۔ تے اللہ دا لکھ احسان ہے، ݙینہہ ہووݨ دی وجہ کنے کݨکاں وغیرہ تے کافی اثر وغیرہ پیا ہا بارشیں دی وجہ کنے۔ انشاءاللہ تعالیٰ ہݨ ڄٹ جیڑھے نا کجھ نہ کجھ ہوش اچ آ ڳن۔ تساں سنگت آؤ نہ آؤ، اساں ہوش اچ آ ڳئے۔ سنگت ݙیہدے پئے ٻاہر ڳہاندی پئی ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی بھوں وغیرہ، اے وی تہاکوں نظر آندی پئی ہے۔ تے سامݨے سارا کجھ نظر آندا پئے۔ اے دوست ڳہیندے کھڑے ہن۔ ٻیا سنگت تساں ٹھیک ہو؟ خیر خیریت نال ہیوے؟ تہاݙی طبیعت شبیعت فٹ ہے، خیر خیریت ہے؟ اے ٻاہر وغیرہ ڳہاندی پئی ہے، نظر آندا پیا ہوسی تہاکوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ اے نظر آندا پیا سی، کم تھیندا پیا ماشاءاللہ، نظر آندا پیا۔ ڈوئی وغیرہ وی تھیندی پئی ہے۔ اے سامݨے ٹریکٹر چلدا کھڑا ہے، سامݨے تھریشر وغیرہ وی نظر آندی پئی ہے تہاکوں۔ اے سنگت نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے گٹو وغیرہ لڳے پئن، ماشاءاللہ داݨے نکلدے پئن، نظر آندا پیا ٹب وغیرہ دے وچ۔ اے سامݨے نظر آندا پیا۔ اے گٹو وغیرہ وی نظر آندا پیا، بندے چیندے پئن۔ اے سارا کجھ نظر آندا پیا۔ اوسو کݨک وغیرہ ماشاءاللہ ساݙی وی تیار تھی ڳئی ہے۔ تے نظر آندا پیا ہوسی اساں کوں رقبہ وغیرہ گݙیا ہوئے۔ تے اپݨے سٹور وغیرہ تے ویندے پئے ہیں، وی تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے نظر آندا پیا ہوسی۔ کݨک ماشاءاللہ تیار ہے۔ وچ امبیں دا باغ لڳا ہویا ہے۔ تے او سردی دے وچ تہاکوں ݙکھایا سے، ویڈیو بݨیاں ہوئیاں ہن ساݙیاں۔ تے زیادہ سردی دی ہووݨ دی وجہ کنے باغ زیادہ متاثر تھیا ہس۔ ٻوٹے جیڑھے ہن مر ڳئن۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے اساں اپݨی وساخ وغیرہ تے ویندے پئے ہیں۔ اے ویڈیو بݨایا ہن سے، سنگت کوں ݙکھایا ہن سے۔ اے کماند وغیرہ رہایا سے۔ اے نروپ کماند ہے، اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے سامݨے، اے سارا نروپ کماند رہدا پیا۔ ماشاءاللہ، اپݨی وساخ وغیرہ وی تہاکوں ݙکھائی ہاسے، ویڈیو تے وی ݙسیا سے۔ اے آ ڳئے ہیں۔ اے سنگت کمنٹ دے وچ لازمی چیز ݙسیسو، اے کیڑھی چیز ہے؟ جیڑھے دوست کوں پتہ ہے، کمنٹ دے وچ جیڑھا بندہ ݙسیسی، 1000 روپیہ ساݙی طرفوں انعام ݙتا ویسی۔ اے چھوٹا جیہاں پودا ہے، ݙیکھو پھل چئی پئے۔ اے ݙو پودے جیڑھے ہن نا، ان ݙوہائیں دے اتے پھل تہاکوں نظر آندا پیا ہوسی چھوٹا چھوٹا۔ اے تساں ݙسیسو کمنٹ دے وچ، اے کیڑھی چیز ہے؟ اساں چوک تے ویندے پئے ہیں، روزہ ہے، فروٹ وغیرہ گھنسوں۔ ماہ رمضان ہے، اساں احمد بݨویندے پئے ہیں، نظر آندا پیا ہوسی۔ اے سنگت ݙیہدے پئے وے، دوستاں ساݙا جیڑھا ہے نا، اے حال کر ݙتے۔ اے ساݙے دوست ہن، اتھاں اساں احمد وغیرہ بݨواوݨ آیا سے۔ اے ساݙے طرفوں ساری سنگت جیڑھے ݙیکھݨ آلے ساکوں، ساݙے طرفوں وی، ساݙے دوست دے طرفوں وی ساݙا سلام تھی ڳیا۔ سنگت ڳالھ ایویں توں سمجھے جیویں صرف اساں تہاݙے واسطے بݨیندے ہیں۔ وغیرہ وی گھندے پئے ہیں، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ روزے افطاری دا ساݙا پروگرام آ کے تھی ݙیہدے پئے وے۔ ہاں۔ سارے دوست کٹھے ہیں۔ روزہ ودھیندے پئے ہیں۔ اللہ نیکسٹ ویڈیو وت ملسوں۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، جلے اساں ٹھیک ہیں، تساں وی ٹھیک ہوسو۔ تے نیکسٹ ویڈیو وت ملسوں انشاءاللہ تعالیٰ۔